لقائنا هيكون مع سعادة سفير السويد. Welcome to our program. Thank you so much. And happy National Day today. And we know we have different kinds of cooperation in many fields, especially in the field of Egyptology. Yes, that is correct. We have a Swedish mission between in the Jebel El Silsila. They have been there for a long time, 10 years now, I think. And it's very interesting to follow their work. I like to go there as often as I can. Very interesting there. Let's talk about the cooperation in the field of trade with Egypt. Egypt is our largest trading partner in Africa. We are trading close to $1 billion a year. And of course, we want to develop that further, both trade and investment. And we hope when there are economic reforms that will come in Egypt now, there is great potential for this trade to increase further. Excellency, I think we have a great cooperation in the field of traffic because you want to get the increasing of or decreasing, sorry, of the accidents in Egypt, zero accident. That is true. In Sweden, if you go back 30 years, we had a lot of traffic accidents. And we said it can't be like this anymore. We have to do something. So now we have what we call a zero vision for this. No traffic accidents and no death on the roads. Huh? So we have a system for this where the car companies, the authorities and the government is cooperating. And we're very happy to share our experience of this with Egypt and other countries. Is it a hope to get more Swedish tourists to Egypt? I think so. Tourism is increasing. It's very popular to go to Egypt or Hurghada, Sharm el Sheikh, Aswan, Luxor, all of these wonderful places. I think it will increase in the coming years. It's not so far to fly, 4.5 hours. And the people are here are wonderful. So I'm sure it will increase a lot. So, I think you prefer here in Egypt than the people. How do you see the Egyptian people? I see the Egyptian people very welcoming, very friendly, always ready to give a helping hand or give you directions or whatever you need. And I'm enjoying my time in Egypt a lot. Thank you so much. Thank you so much. Thank you. العلاقات المصرية السويدية قوية، كما أن هناك عملا بين الدولتين من خلال دور السويد في الأمم المتحدة والهيئات المرتبطة بها كمجالات حفظ السلام الدولي والإسهام في معالجة الأزمات والنزاعات الدولية. هيكون مع الدكتور فريد فاضل الفنان التشكيلي المشهور. اهلا وسهلا بحضرتك يا دكتور. اهلا بيكي، فرصه سعيده خالص. الحقيقه النهارده احنا بنحتفل بالعيد القومي لدوله السويد، بنتكلم انه طبعا هذا الشعب بيربطنا معهم علاقات تاريخيه ووثيقه، ويمكن بيكون عندهم ثقافات مختلفه شويه عن يعني ثقافات دول الشرق الاوسط. بنقول انه يعني التلاقي او الترابط او التعاون والجسور دايما بيكون من خلال القوى الناعمه. صح، هي الحقيقة الناحية الثقافية مهمة جدا في العلاقات المصرية السويدية، ويجب ان احنا لا ننسى ان هناك بيت السويد في اسكندرية
مركز ثقافي كبير جدا بيحتل مكان جميل قوي على الأنفوشي على البحر مباشرة، وده كان فيه أنشطة كتيرة قوي أنا رحت زورته مخصوص، مكان رائع. لكن أنا برضو رحت زورت السويد نفسها سنة 2006، عملت رحلة ثقافية وكانت الحمد لله على أعلى مستوى. أنا بذكر يوم واحد حضرت فيه 9 متاحف مختلفة رحت زرتهم، منهم متحف لإعطاء جائزة نوبل، تقدري تسمعي بصوتك مارتن لوثر كينج وهو بيلقي خطاب نوبل للسلام، فدي حاجة رائعة بصراحة جدا، بالإضافة إلى المتاحف المختلفة اللي عندهم عن الديزاين. يعني السويد مشهورة قوي بالديزاين، والديزاين بتاعهم فيه اختزال برضو، لو نشوف الفن المصري القديم في اختزال للشكل جميل قوي، هم عندهم ده، يعني مفيش رغي كتير، علاقة حلوة بين الكتلة والفراغ. وكانت زيارتي الحقيقة في وقت مشابه لده، موسكانسن عندهم حاجة اسمها ماي بول، بيلبسوا اللبس التقليدي ويعزفوا آلات تقليدية ويحتفلوا بقدوم شهر الصيف بطريقة جميلة جميلة. فاللي يعرف يظبط زيارته للسويد في الأوقات اللي فيها النهار طويل، يعني لحد الساعة 10 بالليل النور لسه موجود. فأنا طلعت مرة أرسم لوحة في الأرشيبيلجو بتاع السويد، ابتداء من الساعة 10 والشمس خلاص قربت على الأفق، قلت هتضلم عليا، فضلت على الأفق 2 ساعة والنور منور. فهي زي الوايت نايتس اللي بيقولوا عليها، اللي الصيف بيبقى ليالي طويلة قوي قوي. الحقيقة يمكن احنا بنتكلم على الثقافات المختلفة والدول بتتقارب من خلال الثقافات، حضرتك يعني اكيد عشرت الشعب السويدي واكيد ليهم طباع مميزة. هو الشعب السويدي بيتميز بحاجات مختلفة شوية عن بقية الشعوب الاسكندنافية، يعني عن النرويج والدنمارك وكده، ان هم محافظين اكتر. يعني حتى في السويد بياخدوا بالهم قوي انه ما يشربوش كحوليات كتير زي بقية البلاد، في كوتا معينة. برضو الشخص السويدي مش بسهولة انك انت تتعرفي عليه وتعملي صداقات زي الباقيين، ولكن اول ما هو يعرفك كويس وتكوني صداقة بتبقى للأبد، يعني يبقى في نوع من المحبة والألفة وكده. دي حاجة. الحاجة التانية طبعا يمكن دي بحكم الليالي الطويلة المظلمة، يعني النهار في شهور الشتاء بيبقى كله 4 ساعات والباقي ضلمة، فده طبعا بيأثر قوي على المناخ النفسي والحالة السيكولوجية للشعب، فكتير منهم بيبقوا مكتئبين، وده بيظهر في كتاباتهم وبيظهر شوية برضو في بعض الموسيقيين. يعني أنا أذكر موسيقي مخصوص يمكن مش معروف قوي اسمه شتان هامر، هو معروف هناك وفي أتبرج وفي بعض الموسيقيين، يمكن ما فيش موسيقي سويدي واحد مشهور قوي يعني، لكن الكتابات الموسيقية بتاعتهم فيها سطوة الطبيعة، تحسي بتسمعي الرعد والبرق والليالي المظلمة وكده، إلا بقى لما نوصل الصيف نجد إنه بيختلف الرقص بقى والفرحة وكده يعني. شكرا جزيلا لحضرتك، ميرسي يا دكتور. يحتفل السويديون بعيدهم الوطني كل عام، عادة ما تشارك العائلة الملكية في الاحتفال بمتحف سكانسن المفتوح، ويتم رفع العلم السويدي باللونين الأصفر والأزرق على الصواريخ، كما يقدم الأطفال بالزي التقليدي السويدي باقات من الزهور الصيفية للملك والملكة.
لقائنا هيكون مع الأنبا إيكلي مانديوس. أهلا وسهلا بحضرتك. أهلا بحضرتكم. أهلا مرحبا الأول. إحنا النهاردة بنحتفل بالعيد القومي السويدي لدولة السويد. بنتكلم إنه دايما هناك علاقات بتربطنا من خلال يعني الجسور الممتدة في التاريخ، وطبعا بيكون هناك أيضا في بعض التعاون من خلال البعثات أو التعليم أو الدين أحيانا. احنا فعلا لينا علاقه طيبه خالص بدوله السويد ده من زمان وكبير قوي، ولينا جاليه قبطيه كبيره جدا موجوده هناك في السويد، وعندنا اب اسقف وكذا اب كاهن بيخدموا الشباب اللي هناك. كتير من الشباب بيروحوا يدرسوا هناك او بيجدوا عمل هناك، وعلاقات طيبه مرتبطه مع مصر والسويد من زمان. وعشان كده انا جاي النهارده بخصوص الان اتحاد قداسه البابا توادروس لدوله السويد كلها ولسياده السفير طبعا، ونتمنى لهم كل الخير وكل السلام، وربنا يحل بسلامه في العالم كله ان شاء الله. يمكن احنا بنحب ان احنا نركز على جزئيه انه هناك تعاون والجاليات اللي بتقيم في السويد، التواصل بيكون من خلال الكنائس. طبعا احنا عندنا الجاليه هناك لينا كذا كنيسه موجوده في منطقه السويد وكذا اب كان، وفي اب اسقف كمان هناك موجود في المنطقه، وليه علاقه طيبه خالص بالكنائس اللي موجوده هناك، الكنائس اللي في البلد نفسها، ودايما بيبقى في تزاور. حتى ان قداسه البابا توادروس زار البلد هناك، قعد فيها يومين ثلاثه زار المكان، ودي كويسه ان يبقى في علاقات ما بين العالم كله. وحتى لو من خلال الكنائس هنقول الكنائس كانها بتساعد جنب السفارات ان هي تمثل مصر كلها في كل العالم. شكرا جزيلا لحضرتك. شكرا. يعود الاحتفال رسميا باليوم الوطني للسويد عام 1983، عندما تم إعادة تسمية اليوم من يوم العلم إلى اليوم الوطني. تتميز الأماكن السياحية في السويد بالكثير من المقومات السياحية مثل الأماكن الترفيهية والمطاعم والأسواق، إضافة إلى المعالم الطبيعية الساحرة لما تتمتع به من مناخ معتدل في فصل الصيف وقاسي في فصل الشتاء. لذلك تعتبر السويد المكان المناسب لقضاء الأجازة الصيفية. لقاءنا يكون مع الأستاذة ريم مجيد، وهي مرشدة سياحية وكانت لعدة سنوات في السويد. أهلا بيكي وكل سنة وانت طيبة. كل سنة وانت طيبة يا تغريد. النهاردة يوم جميل، بنحتفل بالعيد القومي بتاع السويد. بالنسبة لي أنا دي مناسبة خاصة عشان أنا قعدت في السويد 4 سنين كحرم السفير المصري هناك، فبقالنا سنة ونص جايين. إحساس جميل النهاردة. الحقيقة يمكن احنا بنقول انه السويد يمكن بينبهروا بثقافتنا وحضارتنا، دايما الاجانب عامة بيميلوا الى يعني الاثار المصرية القديمة. صح حقيقة، وحتى لو تلمسي في الكلمة بتاعت السفير النهاردة كانت كلمة جميلة جدا، ان هو اشار ان هم بيحتفلوا النهاردة ب 500 سنة على انشاء دولة السويد، لكن ان مصر كدولة بقالها اكتر من 5000 سنة. فحقيقة دي كانت لفتة جميلة منه جدا، وان هو برضو اتكلم عن الملك السويدي اللي كان اساسا اركيولوجيست وايجيبتولوجيست، وكان عندهم ملكة قبل كده كمان كانت ايجيبتولوجيست كبيرة، فهم علاقتهم بالاثار المصرية كبيرة جدا. عندهم دلوقتي بعثة أساسا في جبل السلسلة في أسوان، من الحتة البعثات الناجحة الموفقة يعني. خلينا نقول إنه هم ليهم طباع يمكن شوية مختلفة عن الطباع الشرقية، لكن في الآخر هم شعب ودود بيحب الاحتفال زي ما احنا شايفين النهاردة. وأول ما بيكون يعني الصيف بيدخل وكده بيكون عندهم احتفالاتهم الخاصة. صح صح تمام. هم طبعا مختلفين عننا دول اسكندنافية، يمكن برضو نتيجة لطبيعة الجو عندهم. عندهم 6 شهور برد جدا، 6 شهور حر جدا والجو معتدل والشمس طول النهار، بس زي ما انت شايفة عندهم دفء جميل زي النهاردة في الاحتفال الجميل اللي هم عاملينه هنا. وعندهم احتفال كبير في الصيف جدا اسمه احتفال منتصف النهار، أطول يوم في السنة، بيبقى دايما في 21 يونيو. ده احتفال كبير جدا هناك، أطول يوم في السنة، بيطلعوا فيه بقى كل الطاقات الحلوة اللي عندهم. فهم شعب جميل بصراحة، أنا انبسطت عندهم جدا.
هيكون مع الاستاذ الدكتور عمرو مبروك استاذ التجميل بجامعه عين شمس. اهلا وسهلا بحضرتك يا دكتور. يا مزاح حاجه فندم. اهلا وسهلا. النهارده الحقيقه احنا بنحتفل بالعيد القومي لدوله السويد ويمكن في اكتر من اوجه تعاون. حضرتك بتقولي انه في احد اوجه التعاون في المجال الطبي. طبعا ما فيش شك، يمكن احنا نذكر دايما بالخير وجود واحد من رواد جراحه التجميل على مستوى العالم، هو الجراح العالمي تورد سكوك اللي هو توفى في سنه حوالي 77. والراجل ده كان رائد من رواد جراحه التجميل، واسس كان استاذ في جامعه اوبسالا في السويد، وكان رائد بالذات في جراحه الشفه الارنبيه والعيوب الخلقيه في الوجه، وايضا في جراحه التجميل اللي احنا عارفينها اللي هي تجميل الوجه وتجميل الثدي والاشياء الاخرى. وكان له لينا شرف استقباله في مصر، انا والدي برضو كان جراح تجميل اللي هو طبيب عبد الوهاب رضا مبروك، واستقبله في مستشفى المعادي سنه 77 قبل وفاته حتى. هو كان مؤلف مرجع كبير جدا عن جراحه التجميل، وهذا المرجع عندي نسخه منه باهداء منه الى الدكتور عبد الوهاب. وثيقه مهمه. اهداء من الدكتور عبد الوهاب، من الدكتور تورد سكوك للدكتور عبد الوهاب، وبيقول انا زرت قسم جراحه التجميل المميز في مستشفى المعادي، ولا استطيع ان اقول ان ما اقدرش اعلمكم حاجه، انتوا تعرفوا كل حاجه. وده من الشهادات اللي بنعتز بيها والتعاون الوثيق اللي ما بيننا وما بينهم. انا زرت السويد وحضرت ورحت في احدى الجامعات برضو، حضرت بعض العمليات المميزه للاساتذه هناك، وفي تعاون ما بيننا في مجال جراحه التجميل، وايضا في مجال الحروق عندهم واحد من المراكز المميزه في علاج الحروق في السويد. يمكن ده بيخلينا، لان المجتمع السويدي مجتمع متضامن جدا، يمكن رغم ان هو بلد راسمالي، الا ان هي فكره التامين الصحي لكل المواطنين بتسمح بوجود خدمه مميزه لجميع المواطنين السويديين، وبالتالي هذه الخدمه المتميزه موجوده في البلد من اقصى الجنوب الى اقصى الشمال، وبالتالي الخدمة الصحية المميزة بتبقى مدرسة كبيرة جدا للعلم هناك. يعني ده بيخلينا نقول انه هناك اوجه تعاون ما بين الجامعات المصرية والجامعات في السويد في هذا نوع من التعاون؟ ده بالتأكيد حقيقة، وفي ناس كتيرة قوي ذهبت قبل كده للسويد للعمليات والحاجات دي، ويمكن واحد من زملاء والدي اللي متخرج سنة 50 من كلية الطب القصر العيني ذهب إلى السويد وكان بيدرس في أو بيدرس واشتغل أستاذ هناك في السويد في فسيولوجيا القلب. فيعني حقيقة المصريين اللي ذهبوا إلى السويد كثيرين، ونذكر منهم الأستاذ دكتور أستاذنا الأستاذ دكتور ناصر قطبي، وهو أستاذ التخاطب في طب عين شمس ورائد علم التخاطب، وبرضه سافر السويد بعد أبحاث ما بعد الدكتوراه وعمل هناك فترة من الوقت. يمكن حضرتك عشت فترة في السويد، فكنا عايزين نتعرف على بعض يعني صفات الشعب السويدي وحبهم لمصر. هو طبعا الفترة اللي قعدتها كانت فترة قصيرة جدا، انما القراءات اللي قريتها بالنسبة للسويد والعلاقات الإنسانية ما بينهم، وهي كدولة بتحترم البشر وبتحترم الإنسان ودولة محايدة فترة طويلة جدا من الزمن، كل ده ساهم ان يجعل من السويد وفي وجود الناس اللي يعني اللي عملوا انجازات في السويد وليهم علاقة بقضية الشرق الأوسط، سواء الكونت برنادوت أو داج هامر شولد اللي هو كان سكرتير العام للأمم المتحدة، والموقف القوي اللي عمله في حرب 56، كل ده بيؤكد على العلاقات المميزة ما بين مصر والسويد. فكرة قوي دكتور، شكرا جزيلا لحضرتك. قرية الرمادي قبلي الواقعة قبلي التابعة لمركز إفو. ومن أوجه التعاون بين البلدين في مجال التعليم العالي والبحث العلمي، والسيدة فيفي لورانت سيدة النباتات البرية المصرية تابعة لكلية العلوم، والتي جاءت إلى مصر في النصف الأول من القرن العشرين وساهمت في تأسيس مع الشبك جامعة القاهرة، وهي مكتبة علمية ضخمة تحتوي على آلاف النباتات المحفوظة. Thank you.
جسور ممتدة بين مصر والعالم.